Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Baghdadi Automobiles, 90 feet road. Umeed hai aap sab theek honge, khairiyat aafiyat se honge. Balki aaj karo kashmiri pathi kat aaj sun urdu pathi kat karna sun kya is mission tara fikri ch varyan as bayan fikri tara ke shayad se soy kat me ko tu me tro aaj nur zira dnorti video aap me trayo trele dnorti video aap ke kashmiri mat dito dokh ke please kashmiri mat dito dokh مے بتھ کن ونکس یہ فیاض صب بہت فیاض احمد وانی صبح یہ بسان حل یہ سوئے پرابلم گمت یس آلریڈی آز برو سن ڈسکس کر یہ اکی چیز قشر پرابلم تمہ روپس پانچ لچھ شہ لچھ جمع گھنٹہ امہ پہ دل گھان تمہ پہ تک چائنیز سکوٹی انان تم پہ مزید کن بچار سدین سادن دکان یہ پہ ونکس اہس ہم نفر بہت مے تو تھی اک چیز فکر اگر تھی کار کر تھی کرو سو کمپنی یم سنشن دھوک لگے کی تھی کیاشر دشر آج تم کشر بچے پتو ٹائم پہ سفر کر یہ زیادہ مشکل سان آپ روپیہ ستھ ساس شیت ساس جمع کر امہ پہ تھی چائنیز سکوٹی دان یت نمن ترے رت تک نیران کھین تمہ پہ خراب گھان اور یم پہ تم سروس نش سروس کرنا تہ نشان یا کمپنی وائنڈ اپ گمت یا بدل کھانا پرابلم گمت بہت تمام ڈیلرن ساری کریں کار تک مجھے پرابلم کی اگر کھانا گرو کر تم سی سنشی گرو تک مجھے پرابلم کھانا مگر کھانا نبر گھن تک ان چائنیز سکوٹین کمپنی یہ دشر دھوک مجھے باسان تم مجھے کھانا مقصد نیان امید سے آئند کرو نا ونکس میم بتھ کنیک یمو سکوٹی انم اکس جان ڈیلرس نش تم کرم کمپنی بند ونان دپان مے سا سمر یم پوس کم سے کم ترین ورے امہ پہ ان شیتن سا پانچ شیتن ساسن یہ سکوٹی آز حس بہت تور گھان تک کمپنی تہ بند تو سوری بند مے نا امی سپیئر پاٹ بنانی تک وجہ یہ اس لوکل کمپنی یور تارا کشن سے دان دھوک پلیز میری رکویسٹ کرو کی سٹینڈارڈ کمپنی سیل یم سان لکن دھوک لگ کی السلام علیکم